السلام علیکم دوستو، اڄ اساں موجود ہاں بھائی آصف کلاتھ ڈپو، کپڑے دی زبردست دکان ہے تے اساں گھنݨے ہن کپڑے۔ اے اساں چار سوٹ گھن گھدے ہن، پسند کر چھوڑے ہن، پیسے وی ݙے چھوڑے ہن تے تساں ہݨ چیک کرو۔ اے ݙیکھو تہاکوں کیویں لڳدے پئن تے انہاں نے مطلب قیمت کیتی ہے تہاݙے اندازے دے مطابق، ساکوں کمنٹ وچ ضرور ݙسیسو، ٹھیک ہے؟ ساکوں لازمی ݙسیسو۔ اے کراچی والی کاٹن ہے، زبردست وی آئی پی کاٹن ہے۔ تے تہاکوں پتہ ہے، اے ہے تاں ٻہوں مہنگی، لیکن ݙیکھا ساکوں تساں اندازہ ݙسیسو کے ریٹ ہے۔ اے جوڑے وی اچھے جوڑے ہن۔ اے وی اچھے ہن، اے نہیں کہ بھائی ماڑے ہن۔ آکھݨا ہے کہ بھائی اچھے جوڑے نے۔ اچھے بھائی جوڑے ہن تے آصف بھائی ٻہوں اچھا بندہ ہے، اخلاق نال وی ماشاءاللہ۔ اور دکان تے سارے وزٹ کریسو۔ رڄ کے گزارا کرینا ہے بھائی۔ تے مزید اے دکان وزٹ کرینا پیا کیمرہ مین۔ کیمرہ مین وزٹ کروا۔ پئن، اے آصف بھائی نے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے ضرور وزٹ کرو ہک دفعہ اتھاں تے آ کے، تہاکوں مزہ آسی، ریٹ ہی ٻہوں مناسب ہے۔ اے لوکیشن دلداراں والے گھراں کاݨ۔ تے دکان دی لوکیشن ہے دلداراں والی مارکیٹ۔ پھر ٻیا کیڑھی جا ہے، میں ݙیکھدا، توں اتھے رہنا ہے۔ طارق کباڑی دے نال۔ اتے کیا پریشان چوک ہے، پریشان چوک نال۔ دلداراں والے پلازے نے اندر وچ۔ اتھے سیڑھیاں تے چڑھسو تاں تہاکوں مل ویسی آصف دی دکان، پتہ کریسو نا کہیں کولوں وی۔ تساں اتھے پہنچ آسو، کوئی ٹینشن دی ڳالھ کونی۔ ٹھیک ہے، چاہ پاݨی تہاکوں تھیسی۔ ہاں۔ جیڑھی شے کہسو تہاکوں ملسی۔ کپڑا نا ریٹ ہی نارمل جیویں تساں آپ کہسو تہاکوں اوہا ریٹ تہاݙے نال مطلب مکایا ویسی۔ ہاں۔ ٹھیک ہے۔